Gimme, gimme, yes, from UK, England. Are you very good? Very good. او گڈی توں منگا دے، تیل میں پوانی آں۔ گڈی توں منگا دے، تیل میں پوانی آں۔ جیویں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں۔ او جیویں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں۔ Gimme, gimme, yes, from UK, England. Gimme, gimme, yeah. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ڈڈیال ٹی وی نال میں تساں نا میزبان ادریس اعظم۔ گزشتہ تقریباً ایک ہفتہ ہونے آلا، دو بچے جناب سوشل میڈیا پر کافی انہاں ہنگامہ مچایا وا۔ انہاں نی آواز جیڑی ہے، خاص طور پر انہاں نا جیڑا انداز ہے میرپوری انداز وچ یو کے مکس ہونا، گیمی گیمی یہ، گیمی گیمی یہ۔ چکسواری نے مقام، تحصیل چکسواری۔ چکسواری نے مقام پر ہے۔ تے انہاں نا تعارف وی کروانے آں تے انہاں کول سنساں وی۔ السلام علیکم ماڑا بھرا۔ شروع نہیں کرنا، ناں کی ہے تہاڈا؟ ماڑا ناں بھائی ریان۔ ریام؟ یا۔ یا، یا۔ تساں دا ناں کی ہے؟ ماڑا ناں ہے راتش۔ راتش۔ واہ جی۔ تے پہلے انہاں کول سنی کناں رحیم بھائی۔ اے وی باؤن نال ہے، خالی اپنا میزبان ڈڈیال کیتا ہے، تے اس طرح ضلع چکسواری چ ہوتا ہے۔ اصل ہی میں انہاں نا بہت بڑا فین ہاں نا، جذباتی ہوئی گیا ساں۔ تساں پتہ ہے، تساں پتہ ہے جس فین ملنے نا ایک دوئے کی تے بڑا پھر جذباتی ہونا۔ ثاقب نواز صاحب ساڈے نال موجود ہے۔ میں ایک گل لازمی پہلے ایڈ کرنا چاہساں، پلاک تحصیل بنی گئی ہے تے چکسواری ضلع بنی گیا۔ تساں بھیڑو چھوڑو، بعد وچ گیمی گیمی یہ، گیمی گیمی۔ اے الحمدللہ جی اپنے چکسواری آئے ون تے پھر اے میں بچیاں نے وی کافی انتظار سی تے انہاں نی خواہش سی، انہاں کدوں نہ آنے سن کہ اساں ملنا چاہنے آں۔ تے انشاءاللہ اساں نے ایک اور وی مئیے پنے والے نے، انہاں نال وی انشاءاللہ ملاقات کرساں چند دناں تو بعد۔ او کون نو انشاءاللہ تساں ملاقات کراساں۔ ہاں جی ماڑا بھرا، تے او ہے جیڑا گیمی گیمی یہ لا۔ ایتھوں پڑھو، ایتھوں پڑھو، اے ایتھوں پڑھو۔ Gimme, gimme, yes, from UK, England, very good. او لے او یار حوالے رب دے۔ او گانا پڑھنا۔ او گیمی گیمی ہے۔ یار، گیمی گیمی ہے۔ چھوڑ دو۔ چلو جی، اشرف دوبارہ۔ Gimme, gimme, yes, from UK, England. Are you very good? Very good. او گڈی توں منگا دے، تیل میں پوانی آں۔ گڈی توں منگا دے، تیل میں پوانی آں۔ جیویں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں۔ او جیویں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں۔ Gimme, gimme, yes, from UK, England. Are you good boy? Are you good boy? Gimme, gimme. Yeah, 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 yeah. ایک منٹ، اے مڑے ہوئے گئے جذباتی۔ جس طرح انہاں پڑھیا سی نا، پڑھیا کونی۔ السلام علیکم، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ استاد جی ٹھیک ہے؟ اے جڑے بندے تکو جی اساں نے فین واسطے کتھوں پتہ نہیں آئے رہنا، ٹھیک ہے؟ اے اساں نے فین نو اللہ انہاں کی کامیابی دے، ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ تے اساں نے انہاں نی فرمائش پر اے گانا گائے گانے گانے۔ گڈی توں منگا دے تیل میں گڈی توں منگا دے، تیل میں پوانی آں، گڈی توں منگا دے، تیل میں پوانی آں، جیویں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں، جیویں یو کے وچ رہواں تے میں راضی جیویں ڈڈیال وچ رہواں تے میں راضی رہنی آں۔ او جیویں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں۔ Gimme, gimme, yes, from UK, England. Are you good boy, good boy, good boy, good boy, good boy? Music, Ratish music. Gimme, gimme, yes, are you from UK? Yeah, yeah, yeah. Gimme, gimme, yes. Are you from? لے کے مینوں چھیڑدیاں سکھیاں، او نہ تینوں تک لیا ڈڈیال وچ اکھیاں۔ او گڈی توں منگا دے، تیل میں پوانی آں، گڈی توں منگا دے، تیل میں پوانی آں، جیویں یو کے وچ رہواں تے میں راضی رہنی آں۔ ضلع چکسواری، ضلع چکسواری، ضلع چکسواری، ضلع چکسواری۔ ضلع میرپور، تحصیل ڈڈیال، تحصیل، ضلع اور اگے چکسواری، تحصیل پلاک۔ Are you good boy? Good, good. بنی گئی تحصیل۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نے بچے خوش رکھے، بڑا ٹیلنٹ ہے۔ اگر اے بچے، اگر تھوڑی جی اساں توجہ کراں تے ماشاءاللہ تساں تکیا ہوسی کہ اکثر بھیک وی تو نہیں، توبہ استغفار کرنی چاہیے، او منگنے۔ اگر انہاں نی کوئی سرپرستی کرے، سکول اچھے، تے اس تو بعد اچھی لحاظ نال، کیونکہ اے جڑا اچھنے نا، بے شک میوزک ہے، ٹیلنٹ ہے اک اے وی، تے تساں اگر اس نی کوئی تھوڑی جی کوئی سرپرستی کرے، نگران رکھے صرف، کیونکہ اے بچے بغیر نگرانی تو می پتہ ہے اے کھلنے نہیں، کیونکہ چکسواری نے اساں جاننے ذاتی طور ہی نہیں، تے جب تک انہاں نگرانی رکھو، انی اچھے جڑا نا سکول وغیرہ تعلیم، اس تو بعد جڑا میوزک ہونا سکول، اس نے اندر اے بچے داخل ہوئی جان تے ماشاءاللہ۔ سکول جانے کونی؟ نہیں، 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 نہیں۔ اے سکول دوئے نہیں جانے، جے سکول نہیں جانے تے اتنی انگلش بولنے تے سکول جانے تے ادریس صاحب، ماسٹر صاحب اساں نال موجود نے۔ یہ ایسی انگلش میکی بھی نہیں اچھنی جیڑی انہاں بولی ہے۔ میں نا کمال ہی ہوئی گیا۔ انگلش نی ویسے اساں کی لوڑ کونی ہے۔ بڑی مزہ آیا، ٹھیک ہے۔ بڑا مزہ آیا جی، اپنے خاص طور پر فین تکی تے اس بچے نا ماشاءاللہ میں خصوصی فین ہے، جس طرح منڈی لانا نا۔ ایک بار لایا جی۔ منڈی لایا جی۔ اس طرح، اس طرح۔ ادھر، ادھر، ادھر کری۔ اے سٹائل جڑا ہے۔ ہائے ہائے، گیمی، گیمی نال۔ Gimme, gimme, yes. گیمی، گیمی۔ تے باقی ہے کہ اصل ٹیلنٹ یہ ہونا جی، جڑا سٹریٹ ٹیلنٹ ہونا، مزہ اس نا ہونا سننے نا۔ تے ویسے بندیاں کی سننے رہنے، انہاں وچ او جینوئن نہیں ہونا جڑا انہاں ٹچ ہونا۔ ماشاءاللہ، بڑی اچھی سرپرستی نی ضرورت ہے، پالش نی ضرورت ہے، اور میں جڑے بندے تکنے لگے ہوئے انہاں کی آخنا چاہساں، بڑی خوشی ہے اساں کی بھئی تحصیلاں نویاں بنی گئیاں۔ اس تو علاوہ تحصیل پلاک ہوئی گئی ہے۔ تحصیل پلاک ہوئی گئی ہے، تے اسیں بڑی خوشی ہے، تے پلاک نے لوکاں واسطے بڑی خوشی نی گل ہے کہ پلاک تحصیل بنی گئی ہے جی۔ تے ماشاءاللہ جی، میں امید ہے نکے مزید ترقی کرسن۔ بے صدقہ۔ انشاءاللہ۔ ماں صدقہ جائے جی، ماں قربان جائے۔ اے راتی وی اساں ویڈیو کال کراں تے ماں صدقے ہی ہونی ہے۔ اسائنمنٹاں بہوں لکھنے راتی، ہن واللہ عالم کدوں اے اسائنمنٹاں مکسن۔ تے باقی امید کرنا کہ ویڈیو تساں پسند آئی ہوسی۔ الحمدللہ ترے چینل پر لگسی، بلکہ چو چینل راشد شبیر صاحب وی ہے۔ انشاءاللہ۔ کیمرہ مین سارے۔ ایک اور گانا ہے۔ استاد جی، اے جڑا اساں گانا لایا، ٹھیک ہے، اساں اپنے بھائیاں کی خوش کرنے واسطے لایا، ٹھیک ہے۔ اور اس نی وجہ تو چاچو جی، اے جڑا بھی ویڈیو پر ہے اور لائک نا بٹن دبائی ہونا، ٹھیک ہے۔ تے یس تے اساں کی گڈ بائے، سبسکرائب کرو، اوکے، مہربانی، شکریہ۔ ہو گیا، کوئی اور آیا ہوا آئٹم؟ بھائی جی، اور تے آئی کوئی نہیں۔ چلو جی، آئی کوئی۔ چلو جی، ویڈیو لائک کرو۔ اے نکا سی۔ چلو جی۔ آخری جانے، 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 جانے۔ لائیے؟ لا، لا۔ اے جوگیا میرا کم کر دے، کوئی اے جی شے اج دم کر دے، حکم آیا یاد آوے نا، اے دل کمبلا گھبراوے نا، او جا وی ملدا ای، ساڈے دکھ ودھا دیندا، میں پاکستانی بندا، غیراں نوں چا دیندا، اے جوگیا میرا کم کر دے۔ اذان ہو گئی میرا بھرا۔ جزاک اللہ، اللہ حافظ، بائے بائے، اذان ہونی پئی ہے۔